Hi everyone, in this session we are going to learn about the screen object. Screen object مو برای چی استعمال نی؟ Screen object ازی خاطر استعمال نی که مو می‌خوای، بعض دفعه می‌خوای که کلاینت که استه screen resolution شی معلوم کنی خو، مقصد width and height شی، color depth شی، دیگه buffer depth معلوم کنی یا width and height یا logical X DPI یا logical Y DPI شی معلوم کنی. خو، حالی از تمام اول که استه منی ازی استه buffer depth. Buffer depth برای color palette، خو برای color palette که استه buffer شی یا value شی شو کدو استعمال میشه خو. دیگه color depth که استه برای color depth value return کدو استعمال میشه خو. نه، color depth که استه value شی return مونه خو، مقصد که color depth value شی return مونه، برای ازو color depth استعمال میشه خو، value شی که استه return مونه. بس دیگه device X DPI که استه خو، device X DPI برای screen horizontal dot شی که استه، horizontal dot شی که استه را count مونه خو، horizontal dot screen count مونه خو. بس دیگه device Y DPI که استه screen vertical dot شی، dot را count مونه خو، dot شی count مونه خو. دیگه بر font smoothing enabled، ای که استه برای screen font size یا مقصد چیزی font شی معلوم مونه که کدام font استه خو، کدام text font داره خو. بس خو width که استه برای screen width استعمال میشه که چقدر width ازی screen استه. Height که استه برای height screen معلوم میشه که مقصد چقدر درازی ازو استه، درازی screen استه. بس width که استه برای screen که استه بر شی معلوم میشه چقدر بر داره خو. بس logical X DPI که استه مثل رنگی device DPI ادلی استه خو، مگر ای که استه vertical dot شی، vertical که استه normal horizontal dot شی که استه معلوم مونه خو، مقصد شو مونه. بس دیگه logical Y DPI که استه vertical dot، normal vertical dot چیزا ره که استه شو مونه خو. بعد pixel depth استه خو، ای که استه color position که استه د bit format، د bit که استه شو مونه خو، د bit format. بس update interval استه خو، ایرم که استه مو استعمال کنی. حالی ما اینالی یک JavaScript فامیدی منی شی نوشته کدم، document.write function استعمال کدم. بس د منی ازو که استه comments پاس کدم خو، the buffer depth is equal، بس که استه از quotation mark بعد که استه بس plus sign ددم، plus sign دده بس که استه plus sign دده خو، plus sign، بس که استه screen.buffer depth. ای که استه اینال که استه color palette که استه buffer depth شی بریز مو معلوم مونه خو value شی ره. بس که استه دویم شی که استه the color depth خو، ای شی که استه screen.color depth معلوم مونه خو، color depth که استه value شی return مونه خو. خو بس ای شی که استه اینالی سیوم شی که استه the device X DPI، بس screen.device X DPI. ای که استه screen vertical dot را count مونه خو. بس که استه ای horizontal شی مونه خو، ای امو رنگ خو. Dot device Y DPI، ای که استه ای vertical شی معلوم مونه خو، ای horizontal شی معلوم مونه خو. بعد the font smoothing enabled خو، ای که استه توخ نه که مقصد font smoothing enable استه یا disable استه. خو بس اینیش که استه screen white استه، screen white، screen.white width، screen.width، خو که مقصد چقدر width ازی استه. بس screen.height، خو ای height شی معلوم مونه. خو بس دی logical x DP میس رنگه گفتم، میس رنگه screen x DPI لی استه، ای logical DPI استه. ای normal horizontal dot show مونه، خو dots display مونه یا شو مونه. ای screen.logical y DPI که استه horizontal، normal horizontal dots که استه شو مونه. خو بس که استه screen.pixel depth، ای که استه pixel depth که استه color position bit د bit show مونه. خو د bit format show مونه. بس که استه دی update interval که استه screen.update interval، ای که استه update interval display مونه. خو حالی ایر مو save مونی، حالی که استه ایر د چیزا Internet Explorer run مونی. بس که استه allow block content. اینال که استه، اینال دیدی، the buffer depth is equal 0، بس the color depth is equal 24، بس the device x DPI is equal 144، device y DPI is 144، color، the font smoothing enable true. مقصد که استه ای enable استه، خو ازی خاطر true کد. The screen width که استه 1280، بس screen height 720. خو بس the logical x DPI is equal 96، بس logical y DPI is 96. خو the pixel depth is 24. خو بس که استه the update interval undefined. So خو حالی یک چیز دیگه، مو اینالی منی display setting خو یک changes میرم. خو توخ نم که چقدر changes میره منی ازی. خو اینالی ما اینالی display setting یک change کدم. خو حالی امیر ما refresh نم سر نو. اینالی وقتی ما refresh کدم، خو اینالی width screen از مور دیدی، مقصد دده 1920، بس که height شی دد 100، نه، 1080. خو 1080 که استه height شی دد. بس دیگه 19020 که استه چیزی شو width ازیر دد. 19,000 نه، 1920 که استه width ازیر دد. بس 1080 که استه height شی دد. خو اینال اینی رنگا که استه screen width and height شی که استه مو change کدی. اینال دیدی منی ازی چیزی که استه changes آمد. حال مو واپس display setting کلان نم که شمو مقصد که استه tutorial صاف صاف بینگرنی نه. خو اینال وقتی ایر ما واپس چیزا کدم، حالی مو موری منی امزی که استه refresh منی ره. خو اینال دیدی که استه وقتی مو screen ریزه کده بدی، یعنی چیزا، مقصد چیزا کده، screen کټه کده بدی، ریزه کده بدی، مقصد د یک حسابی ریزه مشه مگر width and height شی زیاد مشه. خو اینال واپس ریزه کده، اینال دیدی واپس 1280 شده. خو بس 720 شد height شی. خو ای که استه اینالی بود د بره screen object. خو ای رنگا که استه مو client که استه، مقصد که استه مختلف screen per screen information شی حاصل میتنی کزی. خو حالی tutorial امینجی اختتام شده. خو د next tutorial باز د بابت امزی screen object که استه tutorial جور نی. خو until then, bye from now, خدا حافظ.